بسم اللہ الرحمن الرحیم۔ جاڳو والے دا دٻا۔ 1958 دے لوہڑ دی ہݨ نشانی آکھ سڳدوں یا 1958 دے لوہڑ دی باقیات آکھوں، کجھ وی آکھو، بہرحال اے نشانیاں، اے نشانات موجود ہن۔ 1958 اچ دریائے سندھ مقامی والے توں ٻندھ ترٹی ہئی، آہدن جو دریا دا رخ ایݙاہیں مڑ ڳیا ہا اور مکمل رخ اوں دریا ایݙاہیں موڑ گھدا ہا۔ اے گھٹ جیڑھا ہا، ایں ضلع سڑک، میں جیلے سلیم آباد موجود ہاں، اے نالہ سلام، سلیم آباد، تحصیل ڄام پور، مقیمی آلات ڄام پور بائی پاس دے نال ہے۔ دریا شاید اتھائیں وہندا ہا اونجھے ویلے۔ اے تہاکوں میں مین روڈ ݙکھلیندا پیاں، 1958 اچ اے اونجھے ویلے ٻہوں چھوٹا روڈ ہا، ایندا چھوٹا گولا ہا۔ اور اے جیڑھا ہا نا، درخت آپت اچ ایویں رلے کھڑے ہن کہ اتے انہیں دے سر سلام کھڑے کریندے ہن ہک ٻئے کوں رل تے۔ ڄام پور تک جو ونڄو ہا نا، دھپ نہ ݙسدی ہئی، سایہ ہی سایہ ہوندا ہا۔ اے 1958 دے اوں فلڈ دی اے باقیات ہے۔ اے دٻا آہدن 1 ایکڑ دا ہا، ایں ایکڑ پریں ریت وی کڈھ سٹی، ہک تاں دٻا ایکڑ دا بݨ ڳیا ہا، ولا ہیں ایکڑ پریں ریت کڈھ سٹی ہئی، جیندے وچ کم از کم گرد و نواح دے جیڑھا رقبہ ہا، 10 10 وگھے، 12 12 وگھے جیڑھے ہن نا، او ریت نال متاثر تھی چکے ہن۔ اور او ریت جیڑھی ہئی، بعد اچ میکوں یاد کائنی، بہرحال میݙے وݙے آہدن کہ اے رقبہ حاجی رحم علی خاں گھدا ہا، ملک کنجھاں ماڑا صاحب نے گھدا ہا، اور ہنے ونگار کیتی ہئی، جوڑے ونگار کیتے ہن، اور 100 جوڑا ونگار ہا، جݙݨ اوں ریت دے ٹٻے انہیں ڈھال تے اور اپݨی زمین ہموار کیتی ہئی۔ تب ونڄ زمین ہموار تھئی۔ ایندے بارے اے ہا کہ بھائی، لوڑھ جو آیا ہا نا، اتھاں 3 مہینے پاݨی چلدا رہ ڳیا ہا۔ پاݨی سکا کائنا ہا، چلدا رہ ڳیا ہا، جو دریا نے منہ ایݙے چا ݙتا ہا۔ 3 مہینے دے بعد دریا دا رخ وٹیا تے بعد اچ ولا اے پاݨی آہستہ آہستہ سکدا، 6 مہینے پاݨی، 6 مہینے ولا کھڑا رہ ڳیا۔ دٻا ݙیکھ گھنو ݙوجھی طرف کنوں۔ اے شاہ لتھا پیا ہا، ایندا پاݨی تلے تک ہا پیا، ایندا پاݨی اساں سکایا کائنا ݙٹھا ہاسے۔ اے جݙݨ دی ہݨ خشک سالی شروع تھئی ہے، اے ہݨ ان ایندا پاݨی سکے۔ اور ہݨ اے پوریچݨ شروع تھئے، ہݨ اینکوں اساں ݙیکھݨ پیوں، ہݨ ایندا تل ان ݙٹھے سے۔ پہلے اساں اپݨے ہوش اچ، میں جݙݨ دا ہوش سنبھالین، تقریباً 45، 48، 50 سال تک میں ایندا تل نہ ݙٹھا، ایندے اچ پاݨی پاݨی ݙٹھا۔ اے ہݨ ایں دٻے اچ، اے ݙیکھو، اے بھرائیں پیندے آندن، اے ملک صاحبان دی ملکیت ہے، ملک محمد اسلم اور ملک محمد سلیم دی۔ اے سامݨے والا بٹھا ملک محمد اسلم دا ہے اور ملک محمد سلیم دا ہے ماڑھا۔ اے انہاں دی ملکیت ہے، ہولے ہولے اینکوں اے بٹھے دا ویسٹیج سٹیندے آندن، ہولے ہولے اینکوں پوریندے آندن۔ اور ہک ݙیہاڑے ختم تھی ویسی۔ دٻے دا اندرونی منظر، ہݨ اے خشک تھی چکے، ایندے اچ سر اور کانے وغیرہ ڄا ہن۔ جݙݨ اے شاہ لتھا پیا ہوندا ہا، صرف پاݨی ہوندا ہا۔ اے دٻا ہݨ بٹھے دے کچرے نال پوریندا ویندے اور اے کوشش کریندے پئن، اے ویسٹیج اے اپݨا بٹھے دا، اے ہݨ پوریندے آندن اور اے پوریندا ہی ویندے، پوریچ ویسی ہک ݙیہاڑے۔ ایں دٻے دے مشرقی سائیڈ اے کالونی ہئی، سلیم آباد کالونی۔ ملک غلام رسول ارائیں صاحب نے ادارہ خدمت خلق دے طرفوں مل گھن تے اے رقبہ اے غریب لوکیں کوں بڑے سستے دام ݙتی ہے۔ اور نال ملحقہ گھر ہے جیڑھا سفید ہے، اے میر اللہ بخش مرحوم و مغفور دا، میر زبیر فرید دا بیٹا۔ اے مین روڈ۔ جاڳو والے دا دٻا، سلیم آباد، سلیم آباد کالونی، میں جو کجھ ڄاݨدا ہم، میں ݙکھالیم۔ میں ہݨ اجازت گھنساں، مہربانی سائیں، ٻہوں شکریہ۔